ودوں، قبر دے کنڈ ولائی ودوں، گناہیں دے زور لائی ودوں۔ آہدوں میاں فلانا مر ڳئے، فلانا مر ڳئے، میں نی مرݨا۔ لیکن مسلمانو، قرآن کوں پڑھ تے ݙیکھو، قرآن پیا آہدے، کل نفس ذائقۃ الموت۔ فرمائے ہر نفس نے موت دا ذائقہ چکھݨا ہے۔ یارو سیاݨے ٻیٹھو، چکھیندی چنڳی شے ہے یا ماڑی شے؟ آکھو ماڑی شے کوں تاں کہیں نی چکھیا، جئیں وچ رب لطف نی رکھیا، اوکوں کہیں بندے نی چکھیا۔ متاں سمجھیں موت مصیبت ہی مصیبت ہے، کائنا وے کائنا، ایندے وچ ہک نرالی لذت ہے، جیڑھی ݙسی کملی والے حضرت۔ میݙے آقا فرمیندن، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ فرمائے موت ہک پل ہے، جتھوں لنگھݨا خدائی کل ہے۔ اے او پل ہے جیڑھی محب کوں محبوب ملیندی ہے، جیڑھی امتی کوں رسول ملیندی ہے، جیڑھی بندے کوں خود رب کنے گھن ویندی ہے۔ جے تاݨی ایہا پل ٹپیندی کائنی، زیارت حضور دی تھیندی کائنی۔ تے جیڑھے ویلے بندہ ہیں پل کنوں سدھا ویندے، جݙاں چو تے قبر دے کوٹھے وچ آ ویندے، سوہݨا محمد اوکوں ٹر تے زیارت کرا ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمانو، ڳالھے لوگ آہدن میاں، اے جیندے دا جہان اے، موئیں دا مکان اے، جو کجھ کرے بندہ اتھائیں جام تے خان اے۔ خبر اے کون ڳئے تے قبریں والیاں دا پتہ رکھے، او تاں ڈھل سلھ بݨ ڳئے ہوسن۔ حضور فرمیندن ڈھل سلھ نی بݨدے۔ القبر روضۃ من ریاض الجنۃ۔ او مومن دی قبر جنت دے باغیں وچوں باغ اے، خالی کوٹھا نی، وچ ٻلدا چراغ اے۔ سبحان اللہ۔ حضور فرمیندن، تہاݙی روح نکل ڳئی تے ختم تھی ڳیا۔ فرمائے نے کائنا کائنا، میں محمد دا کلمہ پڑھدی، میݙے ڳالھیں تے وی اعتبار کیتا کر۔ سرکار فرمیندن، جیڑھے ویلے میت کوں چیندن، دھواوݨ دا ارادہ کریندن، جݙاں پھٹے تے سمیندن، اوندے کپڑے پھڑیندن، جݙاں پاݨی وہا تے صابݨ گھسیندن، رو تے میت ہوݨی الیندن، آہدے ارحمنی یا غسال، او دھواوݨ والا، یارا میݙے اتے منت لاویں، صابݨ زور دا نہ پیا گھساویں، سکرات دی موت میݙی رڳ رڳ نکھیڑ ڳئی اے، میݙے اتے رحم فرماویں۔ فرمائے نے الیندا پئے، سݨدے کینسے۔ فرمائے نے ول جݙاں غسل کرا گھدے نے، کفن پوا گھدے نے، جݙاں سڄݨے وچ ونڄ رکھے نے، حضور فرمیندن، بھاویں 40 لنڳی پئی پئے، میت ساریاں دی سنڄاݨ فرمائی۔ واہ واہ۔ یا رسول اللہ، تہاݙے فرمان نال تاں سئیں ساݙا عین ایمان ہے، لیکن کریما، دنیا دے وچ ݙو ݙور تھیا ہویا کپڑا اکھیں دے سامݨے آوے، سئیں ککھ نہیں نظردا، تے جیڑھا 40 لنڳی پئی پئے، او کیویں ݙیہدا پئے؟ فرمائے نے جے تاݨی روح دا پکھی جسم دے پنجرے وچ ہا، ول اکھیں دے سوراخیں کنوں تکیندا ہا۔ جݙاں آزاد تھی ڳئے، ہݨ ساریاں دی سنڄاݨ فرمائی پئے۔ آہدے میݙا پتر کھڑا روندے، اے میݙا بھرا کھڑا روندے، اے میݙا چاچا کھڑا روندے، اے میݙی بھیݨ کھڑی روندی اے۔ فرمائے نے ساریاں دی سنڄاݨ فرمائی پئے۔ آہدے اڄ رات میݙا بھرا میکوں ٹکیسے، اڄ میݙا ٻچہ میکوں ونڄݨ نہ ݙیسے، اڄ میݙی دھی میݙا کھٹڑا جھلیسے۔ لیکن مسلمانو، جݙاں موت چک گھتیسے، کوئی وی راتیں کائنا ٹکیسے، ہر کوئی دھکے ݙے ٻاہر کڈھیسے۔ جݙاں میت سنڄ اچ ویسے، رو تے پکریسے، ایہا نگری ملک پرایا ہے، اتھاں سر رکھݨ اڄایا ہے۔ منڈھوں رہݨ نی ݙیندے، کرن روانہ۔ پیریں اڄ نہ ڳیوسے تاں کل وی سہی، ایہو وطن بیگانہ، کوڑا کوڑ ٹھکاݨا، رنگ گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہی، سدھے راہوں سالکا رل نہ ٻہی۔ ایں جڳ دی جھڳ مڳ سمجھ بہانہ۔ فرمائنے کوئی راتیں نی ٹکیندا، ہر گہرا یار کھڑے اکھیندا۔ چوکھی دیر ہے جنازے کوں، جلدی چاوو، ایکوں قبر ونڄ سماوو۔ فرمائنے میت کوں چاتے چند قدم تک ڳئے تے ول رو پئے۔ مسلمانو، آہدے وے میکوں چاوݨ والے، میݙے نال وفا بݨاوݨ والے، یارو اتنی منت لواہے، ایں دنیا دے دھوکے وچ نہ آواہے، وفادار محمد نال ڳانڈھا ڳنڈھاہے۔ فرمائنے الیندا ویندے سݨدے کائنسے، جݙاں قبر اچ ونڄ سمائنے، آخری موری والی سل جݙاں بند تھئی اے، وت میت دی دھاڑ نکل ڳئی اے۔ آہدے وے مستریا، اے میݙے بھرا کھڑے روندن، میݙے رشتے دار کھڑے روندن، اے میݙے یار کھڑے روندن۔ آخری سلی بند کر ݙتی۔ یارا، میں قیامت تئیں ول آوݨا نہیں۔ اپݨے بھراویں دے چہرے تے ول نظر کوں ٹکاوݨا نہیں۔ سئیاں منت لا چا، ہک لحظہ ایہا موری والی سل ہٹا چا، میݙے سڄݨ آخری واری میکوں ݙکھا چا۔ سرکار فرمیندن، کوئی توجہ نہیں ݙیندے، اپݨی مرضی نال ٻیٹھن مٹی سٹیندے۔ جیڑھے ویلے قبر بݨی ڳئی ہے، سڄݨ ٹر ڄلین۔ فرمائنے ہݨ میت جیڑھا اپݨے کاندھیں دا رواٹ ای سݨدا پئے، انہیں دے جتییں والا چیکاٹ ای سݨدا پئے۔ جیڑھے ویلے سڄݨیں دا رواٹ ای مک ڳیا، انہیں دا چیکاٹ ای مک ڳیا، ہوں ویلے ٹھڈا ساہ بھریندے، رو تے اکھیندے، گزر ڳئی گزران، غم دے سانگ رلیوسے، ݙٹھڑا محال جہان، پلڑے کجھ نہ پیوسے۔ فرمائنے ہوں ویلے میت کوں لکھ لکھ وسواس ہوندے، عرب دا ماہی ہوندے پاس ہوندے۔ سبحان اللہ۔ فرمائنے وے مسلمانا، جیندے نال یاری رکھی ہاوی، سارے کنڈ ولا ڳئے نی، جیندا ناں نہ گھندا ہاویں، مدینے کنوں ٹر تے آ ڳئے نی۔ ہݨ میکوں سنڄاݨ تے الاوݨ تیݙے ذمے، تیݙی قبر کوں جنت دا باغ بݨاوݨ میݙے ذمے۔ سبحان اللہ۔ مسلمانو، سارا کجھ تھیوݨا حضور دی پہچاݨ تے ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ 9:30 وڄے دا بھرا حکم ݙتا ہا۔